درود بینندگان عزیز، شما در پخش مستقیم برنامه خبری رادیو آزادی رو تماشا دارید. من شعله گلخوجه همراهتون هستم. قبل از تفصیلات خبرگزاری شد توجه کنید به سرخط موضوع امروز 23 مارت. ضرر آفات طبیعی جشن نوروزی ساکنان دهاتی را در ناحیه خراسان سیل ویران کرده، یک نفر را به هلاکت رساند. منطقه خفناک 760 نفر روز اول اواکواسیون نمودند. از جای خفناک به جای بی‌خوف تحلیل کرده شد. گروه به وطن و گروه گریزان در حالی که 10 نفر در انتظار بازگشت به وطن در فرودگاه ها شب را روز میکنند، برخی دیگر به خارج کشور بلیط میجویند. رئیس بود 23 ساعت 4:30 نیست سوالیات نمیداد به خود بیرون شدگی. و در کولوب اکنون میتوان تخم را با نرخ ارزان پیدا کرد. کارخانه پرنده پروری شهر محصولات خود را در دکانهای سیار به مردم پیشنهاد میکند. کمیته حالتهای فوق‌العاده در ولایت ختلان صدها ساکن دهاتی القجر ناحیه خروسان را به جای امن کوچانیده است. 21 مارت در شب نوروزی برخی از منزل‌های مردم این ده زیر سیل ماندند. شماری از این ساکنان میگویند آفت طبیعی تمام اشیاء روزگار و مواد غذاییشان را زیر لای گذاشت. این سیل به تلفات جانی هم نبود. مقامات هنوز زیانی رسیده به خانواده‌ها را حساب دارند. آرزوی کریم به دهات القجر رفت تا پیامدی آفت طبیعی را از نزدیک مشاهده کند. ساکنان دهه حلقجر ناحیه خراسان حالا پس از 2 روزی بارانهای شدید و سیلخیزی که باعث مرگ یک همدیهه‌شان و تلف یافتن مال و چاروا و تخریب منزل‌هایشان شد به خود می‌آیند و تلاش دارند که با دراز کردن دست یاری به سوی یکدیگر اثرات این سیلخیزی را رفع نمایند. بارشات سخت و در پی فرآمدن سیل در شامگاه 21 مارت شادی ساکنان دهه حلقجر در جماعت صدرالدین عینی ناحیه خراسان را که به جشن نوروز آمادگی می‌گرفتند برهم زد و نیز یک خانواده را ماتم زده کرد. مقامات میگویند در نتیجه سیل در این محل یک نفر به هلاکت رسیده است. خفناک 760 نفر روز اول اواکواسیون نمودند. از جای خفناک به جای بی‌خوف تحلیل کرده شده است. ضرر عمیق شد یا نه، ضرر عین زمان عمیق شده نیست، چون که کمیته حالتهای فوق‌العاده ناحیه فعالیت کرده شده است. ما هم منتظر هستیم که ضرر معین شود و معلومات پیشنهاد کرده بشه. و گفته مقامات فردی هلاک شده میرزاقل رحمانقلاف 59 ساله می باشد و در تل و تپه ها و کشاورزی مشغول بود که زیر سیل مانده به هلاکت رسیده است. قادر شریپوف یک ساکن محل که منزل او و پسرانش از سیل ضرر دیده دیوارهایش چپه شدند، حالا از مرگ همسایش که در آمدن سیل جانش را از دست داده است یاد می کند. این همسایه ما همون مردک خانه‌ش همیه انا 59 ساله. چه خیلی بردوره که چی کار میکردن؟ و یکو بچار خودش کمتر چیز بود. همین مسجد نماز خوانده هم سادگیشته می سولی خانه‌اش گذاشت سادگیشته. اکو هیچ کس ندیده که بعد چه خیلی برده. همون دیدی که سولی خانه‌اش رفت سادگیشته سیل گرفت رفتش. ظریفه حیات و ساکن دیگر این دهه که دهشت بند ماندن سیلاب را در حولیش مشاهده کرده است، حالا نیز در حالت شاک است و میگوید قریب مانده بود که زیر سیل بمانند. یک کشتی میره به او کداش ترومد خیلی ترومد میموند هیچی مونده که نیسته باز میگیرم سرال که مرزی کن بودن اکنشی که ما میموندی. در ناحیه خراسان سالهای پیش نیز در چنین فلاکت‌های طبیعی چندین نفر جان داده‌اند. طبق گزارش‌های رسمی در ختلان زیاده از 400 منطقه‌های خوفناک هست که در صورت زیاد شدن باران، آمدن سیل و لغزش کوه‌ها در این منطقه‌ها از احتمال دور نیست. در همین حال مسئولین کمیته حالتهای فوق‌العاده تاجیکستان گفتند از شهروندان دعوت می‌کنند که تا روز 27 مارت از احتیاط کار بگیرند و از سفرهای بدون ضرورت خودداری نمایند، چون با گفته مقامات تا آخر هفته هواشناسان بارش‌های سخت را پیش بینی می‌کنند.
رو می‌آوریم به موضوع دیگر. نخست وزیران تاجیکستان و ازبکستان جلوگیری از پنجشنبه کرونا ویروس را بررسی کردند. گفتگوی تلفنی بین این دو مقام بلندپایه روز 20 مارت با تشبث جانبی ازبکستان صورت گرفته است. وزارت امور خارجه تاجیکستان میگوید جانب‌ها در مورد قطع موقتی روی شهروندان دو کشور حرکت نقلات مسافربر و شخصی با استثنای ماشین‌های باربر صحبت نمودند. اثر از نیمه شب امروز ازبکستان مرزهایش با تاجیکستان را می‌بندد. علاقه در ازبکستان 46 حادثه گرفتاری با ویروس کووید 19 ثابت شده است. تفصیلات را من از زرنگیزی نوروشو می‌پرسم. بله شهلا، شام دیروز 22 مارت وزارت کارهای داخلی تاجیکستان با ارسال یک پیامک به تلفن‌های موبیلی ساکنان اعلام کرد که به خاطر پیشگیری از پنجشنبه کرونا ویروس ازبکستان از ساعت 6 صبح 23 مارت سرحدش را با تاجیکستان می‌بندد. به اطلاع وزارت این محدودیت به ماشین‌های باربر ربط ندارد و آنها اجازه روا در قلمرو دو کشور را دارند. پس از ارسال SMS یا پیامک در این باره ده‌ها شهروند تاجیکستان که در ازبکستان قرار داشتند از شام دیروز به کشور برگشتند. یکی از آنهایی که همین شب از ازبکستان برگشت بر رادیوی آزادی هم قصه کرد که بعد دریافت پیامک ساعت 2 شب توانست مرز را عبور کند. او طریق مرز از کونیبادان به کشور برگشت و میگوید مثل او همه آنهایی را که امشب برگشتند مقامات در حال به یکی از درمانگاه‌های نزدیک به مرز در ناحیه کونیبادان بردند و آنها اکنون 14 روز در کرانتین میمانند. در این درمانگاه به گفته مصاحب ما مثل او 30 نفر به کرانتین فرا گرفته شدند. آنها را 5 نفری در یک حجره جای کردند و از شرایط چندان راضی نیستند. اما طور معلوم روای کشورهای منطقه از جمله تاجیکستان طریق مرز با ازبکستان هنوز روز 16 مارت محدود شده بود. تنها آن زمان به شهروندان دو کشور اجازه داده شده بود که به وطن خود برگردند. من این روا با ازبکستان به شک به تجارت بین دو کشور که 2 سال پیش درهای خود را بر روی یکدیگر بازگذاشتند تأثیر منفی میگذارد. مقامات تاجیکستان و ترکمنستان میگویند هنوز هیچ موردی بیماری را ثبت نکردند. در آسیای مرکزی از همه بیشتر ویروس به قزاقستان سرایت کرده است. در این کشور تا سنه 22 مارت 56 مورد بیماری به کرونا ویروس ثبت شده است. سرانگیزی نوروشو گزارش میداد. در حالی که تقریبا اکثریت کشورها مرزهای خود را میبندند، هنوز هم گروهی از ساکنان تاجیکستان تلاش دارند به خاریجه و یا برعکس از آنجا به وطن سفر کنند. در واقع وزارت کارهای خارجه تاجیکستان با نشر یک بیانیه در وبسایتش از شهروندان دعوت کرده است که با درک مسئولیت تدبیرهای جهت پیشگیری از توسعه کرونا ویروس اندیشیده شده را قبول نموده به قدر امکان جای زیست دائمی یا موقتی خود را ترک نکنند. امردین اولیموف گزارش می‌دهد. امروز 23 مارت درهای ترمینال رقم 1 فرودگاه دوشنبه که پروازهای بین المللی ما از طریق همین ترمینال صورت میگیرند بسته است و گفته می شود در امروز یگان پرواز مخصوص به نقشه گرفته نشده است. اما طور شما میبینید پشت درهای این ترمینال چند از نفرانی که قبلا چیپتا خریده بودند جمع آمدند و آنها میگویند به خاطر که در برگردانیدن پول چیپتاشان مشکلی دارند به اینجا آمدند و میخواهند با نمایندگان شرکت های هواپیمایی صحبت کنند. آنها میگویند که نمایندگان شرکت های هوایی با آنها گفتند که آماده هستند سفرشان را به پروازهای بعدی گذرانند اما در دادن مبلغ کمی مشکلی دارند. ممکن است یا بریم پیش فرزندمون اینا نتونستیم رسم بود 23 ساعت 4:30 نیست سوالات نمیداد به خود بیرون شدگی. چند روز شد در اینجا هستید؟ عادی نیست مشتاقی در اینجا. با گذشت 3 روز از منع پرواز هواپیماها به تاجیکستان مراجعت به مقامات رسمی برای بازگردانیدن شهروندان درمانده در فرودگاه‌ها افزوده است. مهاجران در روسیه و آنهایی که پروازهایشان از روز 20 مارت بازداشته شد هم از طریق شبکه‌های اجتماعی و هم با مراجعت به نمایندگان دیپلماتی تاجیکستان می‌خواهند علاج کردن مردم را به وطن برگردانند. ضمن شرکت‌های هوایی تاجیکستان سامان ایر و تاجیک ایر در چند روز اخیر پروازهای مخصوص به کشورهای خارج انجام دادند و شهروندان تاجیکستان را به کشور وارد کردند و مسافرانی که طریق هواپیماها به تاجیکستان آورده شدند به کرانتین فرا گرفته شدند. این هم خیلی جاها کوخنی کدگی پناپلاست. اما مدتی کوتاه بعد از جایگیر کردن آنها در اردوگاه کودکانه زیمچورود مسافران با ارسال ویدیوها به رادیوی آزادی و هم نشر عکس‌ها در شبکه‌های اجتماعی از وضع نامناسب نگهداری در اردوگاه شکایت کردند. و هم آدمی سوفا میکردگی در همونجا خوب، هم آدمی تبدار در همونجا خوب
ҳама намуди одамонро дар як ҷо дар як утоқ 12 нафар ҷо карда буданд ки хатари гирифторӣ ба на танҳо коронавирус, тамоми намуди вирусҳо бемориҳо хеле баланд буд. баъди шикояти даҳҳо нафар аз шароити номуносиби карантин дар яке аз осоишгоҳҳои варзоб, мақомоти расмӣ онҳоро ба осоишгоҳи дигар ва шифохонаи ба Душанбе интиқол доданд. амриддин олимов, алишер зарифӣ, радиои Озодӣ, Душанбе. бинандагони азиз, тафсилоти рӯйдодҳо дар марзҳои Тоҷикистон ва рафтуомади ҳавоӣ бо кишварҳои дигарро дар сайти Озодӣ зернишонии www.ozodi.org пайдо кунед. шумо барномаи хабари радиои Озодиро тамошо доред. дар шаҳри Кӯлоб нархи тухм поин омадааст. таъсиси корхонаи нави паррандапарварӣ дар ин минтақа барои сокинони Кӯлоб имконияти харидории тухмро бо нархи арзонтар аз бозор фароҳам намудааст. тухми мурғ аз маводи серистеъмол барои ҳама қишри аҳолӣ дар Тоҷикистон маҳсуб меёбад. мақомоти кишвар солҳои ахир талош доранд мардумро бо тухмҳои маҳаллӣ таъмин кунанд. идомаи мавзӯъ дар гузориши навбатӣ. дар ин ҷо тухми мурғро аз бозор дида арзон мефурӯшанд. сокинони Кӯлоб ахиран бештар аз чунин дуконҳои сайёр тухм мехаранд. фабрикаи навтаъсиси мурғпарварии Саман ҳамарӯза маҳсулоти худро дар кӯчаву бозор ҳатто дар назди манзили сокинон ба фурӯш мегузорад. ачекаш ҳамун 30 дона дора арзон зай. азор бушонаш арзон шидай 18 тинай 20 тинай. ин хеле. аввал қимат буд. бо фаъол шудани фабрикаи Саман дар шаҳри Кӯлоб ва атрофи он нархи тухм поин рафт. 30 дона тухми ин фабрика то 21 сомонӣ нарх дорад. қаблан ин миқдор то 27 сомонӣ фурӯхта мешуд. ин корхона дар як шабонарӯз то 50 000 дона тухм истеҳсол мекунад. масъулон мегӯянд тасмим доранд истеҳсоли тухмро то 3 баробар зиёд кунанд. айчор як ҳиссаи корхонаи мо ба кор даромадааст. ин маъное дорад ки аз мисол мегӯем 200 000 мо 50 000 фақат ҳозир веб кардагем, шурӯъ кардагем ба кор. сехҳое ки дидем дар ҳозир сехи мо тайёр, фақат қафасҳоро мо шартнома ҳаст дар мамлакати чида Туркияда мо варда васл мекунем, дар оянда ба 100 000, 150 200 000 мерасонем. Саман аввалин корхонаи паррандапарварӣ дар шаҳри Кӯлоб аст. дар ин корхона ҳоло 30 нафар кор мекунанд. удадор шудем ки мо истеҳсоли тухмро дар як сол то 60 миллион мерасонем. дар сурати иҷрои ин нақшаи фабрикаи Саман бар сари ҳар сокини Кӯлоб дар як рӯз 1.5 тухм истеҳсол мешавад. воридоти тухм аз хориҷи кишвар манъ аст. барои таъмини аҳолӣ бо ин маҳсулот дар шаҳру ноҳияҳо фабрикаи мурғпарварӣ сохта мешавад. бо ин вуҷуд то ҳол ин корхонаҳо наметавонанд ниёзи аҳолиро бароварда созанд. ва хабари дигар ҳам дорем. шабакаҳои иҷтимоии YouTube ва Netflix изҳор намуданд ки барои сабуктар намудани фишор ба интернет кайфият ё худ сифати пахши наворҳои видеоиро коҳиш хоҳанд дод. рӯзҳои ахир аз сабаби карантини коронавирус мардуми зиёди Аврупо дар хона нишаста вақташонро бо тамошои навору видео сипарӣ мекунанд. 15 дақиқае ки дар ихтиёр доштем ба поён мерасад. шумо то 24 соати оянда имкон доред бинандагони азиз хабарҳои навро дар вебсайти мо пайдо кунед. ҳамчунин навору гузоришҳои рӯз чун ҳамеша дар Озодӣ видео канали махсуси радиои Озодӣ дар YouTube гузошта мешавад. саҳифаҳои мо дар шабакаҳои иҷтимоӣ дастрасанд. ман шуморо фардо дар навиди бомдодӣ мунтазир мемонам. то фардо худо нигаҳдоратон бошад. This is Radio Free Europe, Radio Liberty, Praha.
This is Radio Free Europe, Radio Liberty, Praha.